walaal oo shukri hadii ku soo wacdo meel is meel iska saar maadaama gabadheeda aad ka dhex qeylisay shukri orjami ka soo dirnay ani jaane moogtay ma ka kaftay ma ogtay oo ku warkay ana aan kaftay ma maleena esawto ishaqa oo soo dirtay maxaa way instagram ina qoraalo ugu soo qortay qaldan qalad waa ina sabarkay soo dhigtay yakuubina isha adi ma qabtid markaa sabarkay soo dhigis gabadha okay ana soo dhigtay adi ma qabtid ani ma qabo laakiin walaashi ila dhalato waan fahantay almost 4 sano iska seena okay 4 sano iska qani an 6 sano isma qana kawa no benta baaf saayo kaf fiir kaf siirasa kala lo saag nafto ee galay dad abuu laki waxa ku sameeyaa waaye waa weyn oynus ah weyn oynus gabadha walaashi saxawo saag niyo saag maya jiya hadu waxa ku soo degi jiniyaal infaanti moog gabadha sabab القران والو اقري هذا المحكوم سوى عن شيخ يالا لو سوى عن حقاق النصايا دي ابو انا جيا معاني ساعه والله لك انت نكته والله جيا معاني ام سيريس سايا سايا كدح قيل يا لويا نعني عيني اي شيء ابي قوس لك يعني حتى والله ما كدح قيل ان ساعه سايك دح قيل كل مدى زاب وصل يا ولي وفك من دح قيل معونا قيلنا سايا يا امين بليس ام بليس انا بكم شيء hada gabadha jacayshayna sheega saaxow saayga waa lagu daraa infaanta oo shukrina wallahi waa laga la hadlaa oo bilaah oo talaa waa ku dhaarinayaa laki baas macna adiga macna naxaad ila ina isoo wacda kaftamaysa maleen baas xaqiiq wal jiniyal oo macna ay ka dirayo oo infaanta milka uu dirayo maya neeva maya maya walaa hadda oo shukri xataa gudaha ku jirtaa saayga inay hadda ku soo wacdaa laga yaabo ma fahantay labarkaa inaan soo siyaalo telefoonkaaga duu bis ku xiran yahay bisii ka fursaxaa gabadha micnaha adiga u dhex gashay in lagu weydiiyo waqti ma sii jirtay habeenkii meel la dhafri jirtay in lagu dhaa laga yaabo ma fahantay aan reality ka hadlo saayga okay marka hadda macnaha aan dhex qeylinaa soo ma saayga doosha Malaysia oo ki imaaday Turkiga oo tagay Turki markoo imaaday Zaid iskula sheekaysanayne markii moogisan wax bii sheegano magaca runtii ni sheegowsa waani idu waa walaalde jinnay binaana Abdimalik Abdimalik Admaal u dhaha ana leeda aad aan waligaa ma maqlin yaa waligaa ma maqlin saayo ku saay laakiin maanta iko maadaama Cabdimaalig aan yaaba isdhaahay oo meelahaas Yurub mu joogay ama Mareykan mu joogay isdhaahay marka Cabdixiin saaxiib waxay dhahday Cabdimaalig waxa la saayga waayay abu ilaahi macna midas ay koray aanu qof bin aadam dhex galay sheedaan oo inuu saxaa sheedaan macna doon iska diray lakiyo aad ii familkaas umilkaas waa jacala familkayga waay wa anuu waa ku jacala anika muxumaanin fiiri anika muxumaanin laakiin in adiga noloshaada dhabta gabadhan maadaama ay isbarateen aan waqti aan siineysa aan la dhafreysa marka Malaysia joogtay Malaysia keysi jirin fahantay seeta ma fiican tahay oo laakiin Turki markoo imaadeen Cabdimaalig waa Cabdimaalig Turki uu ku nool yahay jiyo macnaa waxa la dhigay jinnay macnaa
تيذكلا وحي ديه سالا ريسا دي ريسا غودا كوجرتو وحي داهدي وحي ديه سالا جيا سبر وربا ام با سوغل ام فيو وربا سوغل لوخيس انستغرام كلا ما وايو انت اسنا لاش كنت مو صحاو قبل وقت ايش هذا حنت اوكي انا ما حاسبي فيديو معنا فيديو قفك سبر هذا دالتو يتلقان وقو قادا واسو بوست كراي اذا سبر اي حد انا ميجلي سبيري سايا ساي انا ميجلي كرتي موتا بيكوز انا رجع سبر كان هذا سو قاد سو قشت ام قص اب حتى اقصو صار تحت جس لو رجع ناني ما جانو اقصو قرتامو مجانا وكسوكر تامانو جان وكايا وكايا هاد محمد حتاوين تان قبدي سانن إلين قبدي سانن وح أقلي وحاول وصايق ميا صايق نموم لينين نين علي صايق دو جعلي مرور محبوس وشي قويد محمد ولولا حاستو هو سورين وحاول قلولي إلي أقسنوسا إن إلا عافمات قبدي سيسو والله ولا يا بيه منير نتنا دي لوسي شيء وحوا والله ما إيش واحد بمية له منير نقولك وخصوص سارة إلى منير صاحب سيف عشقو تيني إسا إسا لو شيء وحاني واو وحيد ورحيس حيس حيس إيه سخولة موكتا إيه ملكي مركب حتاقين قبلنا جياه بي والبيل هذي جرت جياه بي والبيل شي كيس جرت دن عبد المالك أنواع ورين موكتا عبد المالك ياوا يا دو إلا نحن سايق على دا أنا قولي عبد المالك ومبر موكتا انتا نولا حتى سايق لكو كيس جري نيو محاقل دن صحاو إلا كو قداري يا أبو أنا محا أنا وحا صاح على سيدة أنا وحا هلي أم أروح كديكر معنا وحا جودان معنا أنا ما معنا هادو حدو سوادنا كسي سيخو بن آدم أنا أم ها قبلها بلما أوتامانو إن وح قمية كرعان جنية أوتامانو تذكر القبر هذا ما نو نكي أو بدنا أو صدي أو صبست غرينا إن لقيا با إن هذه هذه سايق محد معسيها أفر لواتس فيديو أشياء وسوق لي أفر لواتس سبر كار وسوق لي إنستغرام بنعدنا لي موكتا ملسليكر موكتا اوكي اوكي وحاس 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 ما كنت حنقل مرقا انت وحاس كنت حنقل ايه الوحان معنا لسلية وكتوك سنة اوكي وحب سبير كنت فيزيو وقيت مرقتي وحطا مرقتي لوف اين وحان كبل ور شقياش حتاقين قبلنا نينك وجعلة وجعلة وأباهنا تركيا ربا تركينا هذا ربا أباه لكن مرك نيروب إسكانيو تجيت كي واحد من اللي باي قبلنا ماشي يكون لمن ينكر رفاضينه جام رفاضي سيف أحمد كوشة يا سعب كلك يا سايق ولي ماي يا معان سايق أحسن بوافق سلاد أسد إلين إلين همين هو مركب لوك واسأبك أسوق جنس فق لوف إلين حاول نيجبك هاي ميا نيجب سوق ميا ساتس كي بحاول بسوق جلي أنا مركب بحاول سوق جلس على علي بلا سوق جلس أوكي هست جعل بين وسوق خالص معنا وح ما وصل قاطي أنا خوف نيجب سنة هاد مركب سوق نيجب سنة لكن هاد من نيجب ما مركب دادي قبل ده إنه حاول ساحب عبد الملك كويس ساي walaalo oo shukr aad ku soo wacdo meel meel iska saar maadaama gabadheeda aad ka dhax qeylisay shukr waa ogaa waxa aad leedahay oo dibto salaam allah qulule aqrisinusa tusbixi aqrisinusa hatta inay kulaad hatta malaya oo malayna oo shukr because gabadheeda ayaydu eeda ka dhax qeyliyosa هذا جعشة الشيء وصل على النبي صاير قبل ما نودك أبو فير أنا هتانج على يديك لأنه لك يوم إحنا أنا هرت ماركتي ما أنت هرت ولالك يا تام من مساحب كي تانج على نفنت صح من اللي عدوني جعل صح شو أنا وحار رهو معنا أمبوحا معنا أني أما قنا يكون مدها وجعل إيوان نعطس شو أنت تانج على جيا
أنا مر والبوا أنا مر والبشكي قال موقع جبد مر باللوقة يوم لقوا موقع إيشي إنستغرام كا سبر إنه هاد سوقش سام صوبس جريس جوا قاطع وراك سوق جريس حتى جبد جاش نوشة والوسينا جبد أنا كده حبح ولا له جدي إذا كل واحد جرتاي علي مش أوكي علي نفتا علي مش أوجد جبد إنا علي جاش ما إذا درنت إنا كده خيلسي معنا كده خيلي ها حكوك لفي إن الجام ما إلهي كبغض ورسول كيس كبغض ساي ما ها إيش هذا وإيش هذا كركر واي ورا قبلها سومالي نيو قبلها سام مسكين تو إيه فيري قبلها سام مسكين تو هنا كده خيلي سيدو ساي ساي عبد ماري لا بد هذا ما إسكو إسكو در درتو هذا إسكو كأنت نيو إلهي إن كمان بقين ساي ما حلو وشو اللي بست؟ أوكي سي أوكي سي يعني ما يدير وزو سو أنا ما حد مع ناسس أنا ما وده خلنا سو أنا دبعت لان تيوب زمي سك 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 ساي ساي سك سك وشكرا وشكرا سو كش أقصى وعسو والله وبالله وطلع فيديو قام مو قم فانتي أنا حتى موين والله أسكت بلا على خذات ما أنا تلفون كي وكوعي حتى على واي عبسي ولو درت سعيدي هذا ساي وكسي والينا فيديو قام نحاول قفكو أسكو أسكو رح يعي إن برانك تحت جيا مو ملينين أنا فيديو قام من فيديو فيديو عند السكحيرة إنك محاول أنا عاونات إنه سؤال إنه ويدي وحكوا هلا ريا مرك حد أكو علينا هذا نزاعي المدمس لها أكو علينا أكو علينا شوف ساعي لمبركي شيء تاعي تاع ده بقدر صوبي بحير كده بس كده هذا كله سوبي ساعي تاعي تاع ساعي هو يديس يو أبيس أباهنا إذا سن لمبركي شيء أباهنا هاي لمبرك هو إذا أرتو مهمة لو ينفنت هو إذا لقى قد عور ربا يا بها هذه نوليهم الحمد لله معنا خوف ما عرفتي أودي ساعة سيا خوف نحقق الإيوه ما عرفتي أودي يلا مركا خوف من آدم ما يسوون نحى حمر وين مدقنا ما بدأ أمي ديدك أنت معنا أودي معنا خوف فيك خوف نحقق الإيوه تعالى كو تدوه أوكي وا أوكي ماما يحملو قد بنايو ماما أي ما حملو قد بنايو إن هذه جوز تقبل الديار موتا ما دامك رح خيرش ماما أساس ده ماما أساس ده في جيا يعني معناه ما هذا اللي كنا جيا ويسح سنتاي ها قرآن الشرو قد يال وجرا أبو صاحبكي أنا أتفهم تسكتي ويدي أبيه ماركت اللورد أمبرد ماركت كمسين كرسوتو إيكا وعنا وإيلي يبي عنقا قديب كان ديسي وحسان دان ما أنت وحان أوبيا يا مخوف عن دهن قلي أنا عوض الله يا أم أم أنا سأنا معها نفهم سو جينا تان إزجعنا أم جيادة إسترنو سو لكي وبخليت وان كليت وفهم تسمع مايا أني جيا فيري مايا إدريسو أرتو هذا فيري إدريسو أرتو إدريسو هذا الوكيه ري هذا الجيا داني إذا جعلنا عم بحتا جعلالهم وهذا مغلله أوكي دتك بنانك نيجي جو وحبي موقع كران لكن قبل الحيس ده هاي أو وحول بوك إن قبل ده أبيه وبعلي شكيس إن أبيه وبعلي بدي برتيد هو شكر ووي ديس قبل ده جيا ولا إيش عد مالي مركو حال عبد مالك وحاوي ساي وهو شكرا المقعه وكسر اوكي واجي انا اجي انا واسال انا ترك مركا ام هذا واسفي جني واسال هل جني سواقفت مي جني وبشال جني معناه تاس معناه ما اهم
هذا واقع سايو النمبر كويس صقر يا بها مهمد أنا برت أني ودي أبي أنت أودك تيجي صاحبك أنا هو شكري هو شكري أكو جينا مركو شكري لهذا لين بورت وهذا حنكر إيزي مع مركو ديرني أمي أنا ساي أنا كميس موقتا قبل واسع سنتا وشكري إن قبل دي إذا دش موقتا سقال بلا عروش كشو ودي هذا هو إذا سفير دقيشو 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 هو إذا حد وحكي فكره سا إن لو إن لرادينين وحلو سا ساعة هو إذا إن دعبة لجارسي مرة أوكي problem ka soo dhameey adii jiya maamada wuxuu la hadlay waxa uu dhex gashay lagu weydiina sababta adii gabadha oo uu dhex qeylisay hadaa jacayshay inuu lagu daraa lagu dhaa ay soo diyaarisay okay waxa uu dhex qeylisay markii ila doosay okay okay waxa dhoosa saayga cabdimaaliga jacalay cabdimaaliga سايغا ولالكي قالي وحاس من جيران او كل كفتميني تيدا قالي وحاكو سوا عني ان فيديو عنيك عادو ونو يا سايغا انا قفدن اون قفدن نولا انا واحد جيني بلا سايغا ماي والله سايغا سايغا والله وحاس اديغيشو ارتو اديغيشو say wax has ma jiraan oo kula kaftameeyne ee tiida kale waska aroosa ma iskira gowdana fi luusinaay ja dimma bis say dimma la had video gan ino dheerada maramno teeda kale video ina duubana aramne waxa ku soo wacnay in a challenge a soo binani jiya hafadan ku sheegayna marka waxa qatay call video furorto hadana aanu inga u qabanayno soo ku arki labadeena hada video soo gubeyna video gan soo gubeyna say aan video gan daawashii soo ku maasin tiina ta cash waxa waa soo واسو لا غري كرتي برانك هدارتي انت سمعي حتى برانك حتى من ريال والله بلا دل انت برنامج او نو سمي سدا اكو سو ويعربنا سؤال ويديس نين كان لا وحا اركو يبرو جيا ما حكو سمي ان نفترك واسكون على فيديو بلا ويس اركو انا كان اصحابي وني سلامينا